شەرقىي تۈركىستاندا تونۇلغان ئۇيغۇر كارخانىچىلاردىن قىزىل تۆگە بىيوتېخنىكا شىركىتىنىڭ دىرېكتورى ئابدۇۋەلى ئابدۇسەمەتنىڭ ئىككى قېرىندىشى ۋە شىركەتنىڭ 50 خىزمەتچىسى بىلەن 2018-يىلى تۇتۇپ كېتىلگەنلىكى، شۇنىڭدىن بۇيان ئىز دېرىكى يوقلۇقى ئوتتۇرىغا چىقتى. 45 ياشلىق ئابدۇۋەلى ئابدۇسەمەتنىڭ ھالال مەھسۇلات ئىشلەپچىقارغانلىقى، ئىشچىلىرىنىڭ ئىش ئورنىدا ناماز ئوقۇشىغا رۇخسەت قىلغانلىقى سەۋەبلىك تۇتقۇن قىلىنغانلىقى مەلۇم. شىركەتنىڭ شەرقىي تۈركىستاندا 120 سېتىش نۇقتىسى ۋە 10 مىڭدىن ئارتۇق ئابونتىنىڭ بارلىقى، ھەر يىلى خىتايغا زور مىقداردا باج تۆلەيدىغانلىقى بىلدۈرۈلدى. شەرقىي تۈركىستان پىدائىيلىرى ئۇيغۇر يېتىم بالىلار بىلەن بىر يەرگە كەلدى. گېرمانىيەنىڭ دۇئىسبۇرگ شەھىرىگە جايلاشقان شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىدە ئېلىپ بېرىلغان پائالىيەتتە شەرقىي تۈركىستاندىكى يېتىم بالىلارنىڭ ئەھۋاللىرى تونۇشتۇرۇلدى. پائالىيەتتە چارىسىزلارغا چارە تېپىش يوللىرى ۋە يېتىملارغا ياردەم بېرىش مەسىلىسى مۇزاكىرە قىلىندى. شەرقىي تۈركىستاندا يوقىلاڭ باھانىلەر بىلەن ياشلارنى خالىغانچە تۇتقۇن قىلىش داۋاملاشماقتا. تۈركىستان ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، قەشقەر، ئاتۇش ۋە قاغىلى قاتارلىق جايلاردا 26 ۋە 33 ياشلاردىكى ئىككى ئۇيغۇر ۋە بىر قازاق بىلەن شەرقىي تۈركىستاندا تۇغۇلۇپ چوڭ بولغان تۆت خىتاي قولغا ئېلىنغان. قولغا ئېلىنىش سەۋەبلىرىنىڭ دىنىي تەرغىبات قىلىش ۋە چەكلەنگەن تورلاردىن كىتاب چۈشۈرۈش، ئۈن ۋە سىن ھۆججەتلىرى ساقلاش قاتارلىقلار ئىكەنلىكى بىلدۈرۈلدى. ئامېرىكا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن تىبەتنىڭ دىنىي رەھبىرى دالاي لامانىڭ ئورنىغا كېلىدىغان كىشىنىڭ بەلگىلىنىشىدە خىتاينىڭ تەسىرىنى يوقىتىشنى تەلەپ قىلدى. ئامېرىكىنىڭ خەلقئارا دىنىي ئەركىنلىك ئەلچىسى سام برانبەك تىبەتنىڭ مەنىۋى داھىيسىنىڭ كىم بولىدىغانلىقىغا خىتاي ئەمەس، بەلكى تىبەتلەر قارار بېرىشى لازىم. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇ مەسىلىگە ئارىلىشىشىنى ئۈمىد قىلىمەن، دېدى. خىتايلار تىبەتنىڭ ئەسىرلەردىن بۇيان خىتاينىڭ بىر قىسمى ئىكەنلىكىنى جار سالسىمۇ، لېكىن تىبەتلەر ھىمالايا تېغى ئېتىكىگە جايلاشقان بۇ رايوننىڭ 1950-يىلى خىتاي تەرىپىدىن ئىشغال قىلىنغۇچە مۇستەقىل ئىكەنلىكىنى تەكىتلەيدۇ. خىتاي دۆلىتى بىلەن مۇناسىۋىتى بارلىقى گۇمان قىلىنغان بىر خاككېر گۇرۇپپىسىنىڭ تۈركىيەنى ئۆز ئىچىگە ئالغان ئالتە دۆلەتنىڭ ھۆكۈمەت ئورگانلىرىغا ھۇجۇم قىلىپ، سەزگۈر ئۇچۇرلارنى ئوغرىلىغانلىقى ئوتتۇرىغا چىقتى. كارخانىلار بىخەتەرلىك شىركىتىنىڭ تەھدىت ئانالىز مۇتەخەسسىسى دېنىس كوشىنونىڭ بىلدۈرۈشىچە، بىرازىلىيە، تۈركىيە، قازاقىستان، رۇسىيە، ھىندىستان ۋە تايلاندنىڭ ھۆكۈمەت ئورگانلىرىغا ھۇجۇم قىلغان كلەپسو ئەپ گۇرۇپپىسىنىڭ 2016-يىلدىن بۇيان ئاكتىپ پائالىيەتتە ئىكەنلىكى پەرەز قىلىنماقتا. تەكشۈرۈش نەتىجىسىدە، خاككېرلارنىڭ ئىچكى تورىدا تېخىمۇ كۆپ مەلۇماتقا ئېرىشىش ئۈچۈن ئەتراپ تورىغا ھۇجۇم قىلغانلىقى ۋە ئالاھىدە بىر پروگرامما قۇرغانلىقى ئوتتۇرىغا چىققان. ئىراقتا ئامانلىق قىسىملىرىنىڭ پايتەخت باغدادتىكى تېھران ۋە ھىلالى مەيدانلىرىدا نامايىشچىلارغا مۇداخىلە قىلىشى نەتىجىسىدە ئالتە كىشى ئۆلدى. ساقچىلار نامايىشچىلار زىچ توپلانغان بۇ ئىككى رايوندا ياش ئاققۇزۇش بومبىسى ئىشلىتىش ئارقىلىق كىشىلەرنى تارقاقلاشتۇرۇشقا ئۇرۇندى. ھەر ئىككى جايدىكى نامايىشچىلار قويۇق گازدىن قېچىپ، يول ۋە كوچىلارغا تارقالدى. ئىككى تەرەپ ئارىسىدا پات-پاتلا توقۇنۇش يۈز بەردى. سەھىيە دائىرىلىرىنىڭ بىلدۈرۈشىچە، ساقچىلارنىڭ دەخلى قىلىش جەريانىدا ئۈچ كىشى ھاياتىدىن ئايرىلدى. بۇنىڭ بىلەن باغدادتىكى نامايىشتا ئۆلگەن كىشى ئالتىگە چىقتى.